آواران ء کوہلو ء شاپنگ سینٹر ء تراکے بوتگ کہ تراک ء سبب ء یک مردمے بیران ء ہپت ٹپی بوتگاں۔ ٹپیانی تہا چک ء زالبول ہم ہوار ء۔ لیویز بنشون ء ردا آواران ء مین بازار ناصر ہاشم ء دکان ء ترندیں تراکے بوتگ۔ تراک ء سبب ء ناصر ہاشم بیران بوتگ۔ مروچی تیوگیں دنیا ء انسانی حقانی میان استمانی روچ دارگ بوتگ۔ اے روچ ء درگت ء کوئٹہ پریس کلب ء وائس فار بلوچ مسنگ پرسنز ء نیمگ ء کانفرنسے برجم دارگ بوتگ۔ کانفرنس ء انسانی حقانی گل، سیاسی جماعت، سول سوسائٹی ء ہوار وکیل ء احوالکار ہم ساڑی بوتگ انت۔ شنگکاری ء بنجاہی وزیر مریم اورنگزیب ء گوشتگ کہ ڈیوڈ روز ء عمران خان ء گوشگ ء سرا ڈیلی میل ء اے اسٹوری چھاپ کتگ۔ اے اسٹوری مزن وزیر ماڑی ء پلانٹ کنگ بوتگ ء اے ڈیلی میل ء اسٹوری نہ بوتگ۔ اے اسٹوری ء گوشگ بوتگ کہ 2005 ء شہباز شریف ء زمین چنڈ ء گرانٹ وارتگاں۔ 2005 ء پنجاب ء سروزیر نہ بوتگ۔ ہمینچو کیس جوڑ کنگ بوتگ ء اشانی ثبوت نیست انت۔ تربت ء بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ء نیمگ ء مکران ء ہوار بلوچستان ء اے دگہ دمگاں وانگجاہانی ماندارگ ء ہلاف ء روانک کشگ بوتگ۔ روانک ء نودربراں مزنیں کچے ء بہر زرتگ۔ آہاں گوشتگ کہ بلوچستان ء وانگ ء زانگ ء نظام چوناہا جوان نہ انت، بلے دومی نیمگ ء شرپسندیں عناصرانی گرودار کنگ ء واستہ انتظامیہ ء سرکار وتی کردار ء ادا کنگ ء نہ انت۔ پنجگور ء تربت ء نیام ء سی پیک روڈ ء بازیں پل پرشت ء پروش ء سبب ء ناقابل سفر جوڑ بوتگ انت۔ این ایچ اے ء نادلگوشی ء سبب ء اے پل کجام وہد ء مزنیں ویل ء سبب جوڑ بوت کناں کہ پرشت ء پروشیں پلانی سبب ء مزنیں گاڑی ء واستہ بند کنگ بوتگ۔ پی ٹی I ء راہشون ء پیسریگیں قومی اسمبلی ء ڈپٹی اسپیکر قاسم سوری ء کوئٹہ پریس کلب ء پریس کانفرنس کتگ ء گوشتگ کہ اعظم سواتی ء سرا ظلم بوہگ ء انت۔ بلوچستان ء جتائیں دمگاں آئی ء سرا ایف I R درج کنگ بوتگ ء امپورٹڈ سرکار ء نیمگ ء چہ پروپیگنڈا انت۔ شہداد کوٹ ء گوشت مارکیٹ ء گوستگیں 15 سال گند ء گسرانی آکوٹ جوڑ بوتگ۔ دومی نیمگ ء مارکیٹ ء ماڑی پرشت ء پروش انت۔ اے ماڑی کجام وہد ء کپت کاں ء مزنیں ویل ء سبب جوڑ بوت کاں۔ اے درگت ء ضلعی انتظامیہ ء نیمگ ء ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ گوستگیں شپ ء لیاری ء مولوی عثمان پارک ء برازیل ء کروشیا ء گوازی ء مہلوک ء مزنیں کساسے ء مزنیں اسکرین ء سرا چارتگ۔ چوناہا فٹبال ء گوازی ء حساب ء لیاری منی برازیل ء نام ء زانگ بیت۔ برازیل ء پروش ورگ ء چہ ٹورنامنٹ ء آؤٹ بوگ ء سبب ء لیاری ورنا باز تکانسر انت۔ نصیر آباد ء کشت ء کشاری زمین ء آپ ء تنگی ء ہلاف ء پیپلز پارٹی ء نیمگ ء زہرشانی درشان کنگ بوتگ۔ داں بازیں کلاک ء دگ بند کنگ بوتگ۔ زہرشانی کنوک ء گوشتگ کہ ہار ء سبب ء مئے کشار تباہ بوتگ انت۔ دومی نیمگ ء محکمہ ایریگیشن ء بے پرواہی ء سبب ء کشت ء کشار ء آپ ء تنگی ء سبب ء مہلوک ء معاشی کوش بوگ ء انت۔ منشیات ء گرودار ء آمید گس ء منشیات ء شپکی کیس ء تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ بری۔ منشیات ء گرودار ء آمید گس ء منشیات ء شپکی کنگ ء کیس ء بریت ء واستہ رانا ثناء اللہ ء درخواست ء سرا کیس گوشداشتگ۔ اے درگت ء اے این ایف ء اسسٹنٹ ڈائریکٹر امتیاز ء انسپکٹر احسان آمید گس ء پیش بوتگ انت۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ء گوشتگ کہ درستیں سیاسی گل ء ملک ء گلاں بائدیں ما اے گوں یک ء دومی ء دست ء گورجیگ مہ بئیں، ملک ء بابت ء فکر بہ کنیں۔ پاکستان ء 22 کروڑ دلیریں مردمانی ملک انت۔ مسلم لیگ نون ء سروک ء پیسریگیں مزن وزیر نواز شریف ء گوشتگ کہ ہما مرد سر داں پاد کرپشن ء ہواریں دگرانی سرا بہتام جنگ ء انت۔ پاکستان ء سیاسی سروکانی بدنام کنگ ء واستہ پندل سازگ بوتگ۔ عمران خان ء سرا ہمینچو بہتامانی ثبوت ہم است انت۔ توشہ خانہ ء ابید ہم بازیں کیسز آئی ء ہلاف انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ء گوشتگ کہ اقوام متحدہ کشمیریانی بنکی حقانی تحفظ ء واستہ وتی کرد ء ادا بہ کنت۔ اے روچ اقوام متحدہ ء انسانی حقانی میان استمانی منشور ء ترانگ گیجیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءَ یک ماہے ءِ تہا 54 مردم کشگ بوتگ، چکانی سیفٹی ءِ واستہ ہچ انتظامات نیست انت، سیف سٹی پروجیکٹ کجا انت، کیمرہ کجا لگتگ؟ اسٹریٹ کرائم ءِ گیش بوگ ءِ سبب پولیس ءِ نیمگ ءَ ڈنگانی سروکی کنگ انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ 18می ترمیم ءِ درچ ءَ واک اختیارانی سرا سمجھوتہ نہ کتگ، این ایف سی ایوارڈ ءِ درچ ءَ بلوچستان ءِ حق دئیگ بہ بیت۔ این ایف سی ایوارڈ ءِ وہد ءِ ضرورت انت، مالی جنجال ءَ ابید کسی دیما دست ٹال نہ کتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک ءِ حقانی ہاترا گوستگیں 40 روچ ءَ زہرشانی درشان کنگ ءَ انت، بلے انتظامیہ ءُ نمائندہانی گوش ءَ مورے ہم نہ وارت۔ مہلوک ءَ وتی لوگ ءُ جاہ یلہ داتگ ءُ زہرشانی درشان کنگ ءَ انت۔ ما جمہوری وڑ ءَ زہرشانی کنگ ءَ ایں۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر امان اللہ کنجرانی ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ گواجن درملکی قوتانی دستا دئیگ ءُ مزاحمتی تحریک ءِ زور گیش کنگ بوتگ۔ آؤکیں وہد ءَ ایشی آسر باز ہترناک باں، انچو کہ 26 اگست 2006 ءَ نواب اکبر بگٹی شہید کنگ بوتگ کہ بلوچستان ایمنی آرگ بوت، بلے گوستگیں دو دہک ءَ راجدپتر گواہ انت کہ بلوچستان ءِ جاور پرچا چش انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہار ءِ آماچانی بحالی ءِ واستہ جہد کنگ ءَ ایں، ہار ءِ سبب ءَ لکھاں لوگ تباہ ءُ مواصلات ءِ نظام تباہ بوتگ۔ ہور ءُ ہارانی وہد ءَ سلاہ بندی فوج، سیالداری ادارہ، بنجاہی ءُ صوبائی سرکار ءَ ہواری ءَ کار کتگ۔ ہار ءِ سبب ءَ بازیں مردمے بیران بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ غیر مشروط مذاکرات ءِ واستہ پی ڈی ایم ءِ سروک ساڑی آں، عارف علوی ءَ ایشی ءِ واستہ کردار ادا بہ کن۔ درست ءَ پیسر ملک ءِ معیشت ءِ بابت ءَ گپ ءُ تران بہ بیت۔ ما ملک ءِ معیشت ءِ رکینگ ءِ جہد کنگ ءَ ایں، آ ملک ءِ معیشت ءَ تباہ کنگ ءِ کوشست ءَ ایں۔ بایدیں مہلوک ءَ ریلیف بہ رسیت۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوشتگ کہ سئے مزنیں گلاں پاکستان تباہی ءِ سیمسر ءَ سر کتگ۔ ملک ءِ ہزانگ ہلاس ایں، وہد ءَ چیزے امانت پش کپتگ اَنت، ایل سی ءِ بند بوہگ ءِ سبب ءَ وردنی چیز پیداک ءَ نیاں، ملک ءِ معیشت تباہ ایں، پاکستان ءِ دیوالیہ بوہگ ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ پاکستان قانون ءُ انصاف ءِ دیمروئی دئیگ ءِ واستہ وتی کردار ءَ ادا کنگ ءَ ایں۔ شنگھائی تعاون تنظیم ءِ مول ءُ مراد پاکستان ءِ خارجہ پالیسی ءِ ٹارگٹ ءَ سرجم کنگ ایں۔ اگاں باسک ملک دیمروئی ءُ قانون ءِ حاکمی ءِ واستہ یکجاہ بہ باں، کار بہ کناں، گڑا وشحالی کئیت۔ جیکب آباد ءِ نمائش گراؤنڈ ءِ دیوال ءِ کپگ ءِ سبب ءَ دو چک بیران بوتگ ءُ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ تھانہ سول لائن ءِ سیمسر ءَ نمائش گراؤنڈ ءِ دیوال انگت ءَ کپتگ ءُ دو چک چیر ترتگ اَنت۔ دمگ ءِ مردماں پولیس ءِ کمک ءَ لاش کشتگ۔